ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 8-ئاينىڭ 3-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى پالاتا باشلىقى نەنسى پېلوسى خانىمنىڭ تەيۋەن زىيارىتى ھەققىدە لېكسىيە سۆزلەيمىز. ۋەزىيەت مۇبارەك بولسۇن، ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى خانىم. سىزنىڭ بۇ قېتىمقى تەيۋەن زىيارىتىڭىزگە مۇبارەك بولسۇن. مۇبارەك بولسۇن، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئەزالىرى. سىلەرگە مۇبارەك بولسۇن. مۇبارەك بولسۇن، ۋاشىنگتون ئاقساراي. پىرېزىدېنت جو بايدېن ۋە پىرېزىدېنت جو بايدېننىڭ ئىشداشلىرى، خىزمەتداشلىرى، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋەن، سىلەرگە مۇبارەك بولسۇن. بۇ غەلىبە بۈگۈن پۈتۈن دۇنيانىڭ غەلىبىسىدۇر. بۇ غەلىبە بۈگۈن دېموكراتىيەنىڭ غەلىبىسىدۇر. خۇددى نەنسى پېلوسى خانىم ئۆزى ئېيتقاندەك، ھازىرقى دۇنيا مۇستەبىتىزم بىلەن دېموكراتىزمنى تاللايدىغان تاللاش ئاچالىقى كەلدى دېگەندەك، بۇ قېتىمقى زىيارەت، تەيۋەننى زىيارەت قىلىش دېموكراتىيەنىڭ غەلىبىسىدۇر. شۇنداقلا بۇ قېتىمقى تەيۋەننى زىيارەت قىلىش تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن خانىمنىڭ غەلىبىسىدۇر. بۇ قېتىم ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسىنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشى 23 مىليون تەيۋەن خەلقىنىڭ غەلىبىسىدۇر. شۇنداقلا سەپەرگە چىقىشتىن بۇرۇن ئاسىياغا، زىيارەتكە بېرىشتىن بۇرۇن تەيۋەنگە نەنسى پېلوسى خانىم ۋاشىنگتون پوچتىسى گېزىتىدە ئېلان قىلغان بىر پارچە ماقالىسىدە تىلغا ئېلىپ ئۆتكەندەك، كىشىلىك ھوقۇققا مۇناسىۋەتلىك تىلغا ئېلىپ ئۆتكەندەك، بۈگۈن نەنسى پېلوسى خانىمنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشى ئۇيغۇرلارنىڭ، ئۇيغۇرىستاننىڭ غەلىبىسىدۇر. تىبەتلەرنىڭ، تىبەت خەلقىنىڭ غەلىبىسىدۇر. خوڭكوڭنىڭ، خوڭكوڭ خەلقىنىڭ غەلىبىسىدۇر. ۋەتەنداشلىرىم، بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى پالاتا باشلىقى نەنسى پېلوسى تەيۋەننى زىيارەت قىلدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ قاتمال 72 يىللىق سىياسىتىنى بۆسۈپ تاشلىدى. تەيۋەن جۇڭگونىڭ بىر قىسمى. تەيۋەنگە بىز ھۆكۈمرانلىق قىلىمىز. تەيۋەن جۇڭگونىڭ ئايرىلماس قىسمى دەيدىغان كۆز قاراشلارغا دەز كەتتى. ھازىرچە شۇنداق دەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۇ قېتىمقى غەلىبە، غەلىبە ئۈستىگە غەلىبە شۇنداق بولۇپ يېتىپ كەلدىكى، كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. نەنسى پېلوسى خانىم تەيۋەندە نۇتۇق سۆزلىگەندە سۆز ئىبارىلەردە ھېچقاچان تەيۋەن مۇستەقىل بولسا قارشى تۇرىمىز، تەيۋەننىڭ مۇستەقىللىقىنى قوللىمايمىز دېگەن سۆزنى ئېغىزدىن چىقارمىدى. بۈگۈن مەن سىلەرگە كېچىلەپ خەۋەر كۆرۈپ، تەييارلاپ كەلگەن ئىككى پارچە لېكسىيەنىڭ مەزمۇنى. تۆۋەندە كۆرىسىلەر ئۇنى. بىرىنچىسىدە، ياپونىيەنىڭ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا پىرېزىدېنت سەي يىڭۋېن بىلەن ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى مۇخبىرلار بىلەن ئۇچرىشىش، كۆرۈشۈش يىغىنى ئۆتكۈزگەندە، ياپونىيەنىڭ مۇخبىرى قويغان سوئالغا بەرگەن جاۋاب دېدىكى، نەنسى پېلوسى خانىم، ئاۋام پالاتا باشلىقى، بىز بۇ يەرگە، يەنى تەيۋەنگە جۇڭگو كومپارتىيەسى مەسىلىسىنى مۇھاكىمە قىلىش ئۈچۈن كەلمىدۇق. بىز بۈگۈن بۇ يەرگە، تەيۋەنگە، تەيۋەن مەسىلىسىنى مۇھاكىمە قىلىش ئۈچۈن يېتىپ كەلدۇق. چۈشەندىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ مەن بۈگۈن مۇشۇنچىلىك توختىلىپ ئۆتۈپ كېتەي جۇمۇ. سەۋەبى، ئىنتايىن جىددىي ۋەزىيەتتە سۆز ئىبارىلەردە سەل مۇلايىم بولمىساق بولمايدۇ، ۋەتەندىشىم، بۇ ئاخباراتچىلىقتا. شۇڭا مەن بۇ يەردە بۇ توغرىدا گەپ قىلماي ئۆتۈپ كېتەي. ئەمدى يەنە بىر نۇقتا. مەسىلەن، باشتا ئېيتتۇق، نەنسى پېلوسى ئاۋام پالاتا باشلىقى تەيۋەنگە زىيارەتكە، ئاسىياغا زىيارەتكە چىقىشتىن، بېرىشتىن بۇرۇن ۋاشىنگتون پوچتىسى گېزىتىدە ئېلان قىلغان ماقالىدە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق مەسىلىسى، خوڭكوڭدا كىشىلىك ھوقۇق مەسىلىسى، تىبەتتە كىشىلىك ھوقۇق مەسىلىسى توغرىسىدا توختىلىپ ئۆتتى ۋە جۇڭگو كومپارتىيەسىنى تەنقىد قىلدى. شۇنىڭغا دىققەت قىلىڭ. بىزنىڭ، دېدى نەنسى پېلوسى خانىم، يەنى ئامېرىكىنىڭ تەيۋەن بىلەن بولغان مۇناسىۋىتى قويۇقلاشتى، چوڭقۇرلاشتى، ئۇزۇن زاماندىن بېرى قويۇقلاشتى، چوڭقۇرلاشتى. ئامېرىكا بىلەن تەيۋەننىڭ مۇناسىۋىتى مۇنداق بىر ئاساس، يەنى سىياسەت ئاساسى ئۈستىگە قۇرۇلدى. مەسىلەن، ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش، ئۆزىنى ئۆزى باشقۇرۇش، ئەركىنلىك، دېموكراتىيە ۋە كىشىلىك ھوقۇق قىممەت قاراشلىرى ئورتاقلىقىدىن ئىبارەت مۇشۇنداق سىياسەت ئاساسىغا تىكلەندى، دېدى نەنسى پېلوسى خانىم ۋاشىنگتون پوچتىسىدا ئېلان قىلغان ماقالىسىدا. مەن بۇنى يەنە يېشىپ بېرىمەنمۇ يا؟ ياق، بۈگۈن ئۆتۈپ كېتەيلى، بولامدۇ، ۋەتەنداشلار؟ ئەتىگەن، ئاللا خالىسا، ئاستا-ئاستا، ئاستا-ئاستا كېلىمىز تەھلىل قىلىشقا. دېمەك، نەنسى پېلوسى خانىم بۇ قېتىم تەيۋەن زىيارىتىدە غەلىبە قىلدىلا ئەمەس، ياكى تەيۋەندە زىيارەتتىن ئىبارەت مۇشۇ بىر يەككە ھالەتتە غەلىبە قىلدىلا ئەمەس، نەنسى پېلوسى خانىم باشتا ئېيتقاندەك، دېموكراتىيە، دۇنيانىڭ دېموكراتىك غايىلىرى ۋە دېموكراتىك قىممەت قاراشلىرى. يەنە بىرى چاقچاق تەرىقىسىدە شۇنداق ئېيتىپ قويايكى، يېقىندا سىلەرگە شۇنداق دېگەن ئىدىم، شۇنداق يەتكۈزگەن ئىدۇق، لېكسىيەنى ئەمەلىيەتتە يۈز بەرگەن ئىش، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقىنىڭ سابىق مىنىستىرى مارك ئەسپېر تەيۋەندە نېمە دېدى؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بىر جۇڭگو سىياسىتىدىن ۋاز كېچىمىز. ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەنگە قاراتقان مۈجمەل سىياسەتتىن ۋاز كېچىمىز. بۇ ئامېرىكا سىياسىيونلىرىنىڭ ئارزۇسى، ۋەكىللىك ئارزۇسى، شۇنداقلا مۇخبىرلار ۋە سىياسىيونلار، دۇنيادىكى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ۋە دېموكراتىك دۆلەتلەرنىڭ ئارزۇسى ئىدى. بۈگۈن ھېچكىم دېمىدىكى، بىز تەيۋەنگە قاراتقان مۈجمەل سىياسەتتىن ۋاز كېچىمىز دېگەن ھېچكىم ئېغىزدىن چىقارمىدى. شۇنى بىلىۋېلىڭكى، بۈگۈن ئاۋام پالاتاسى پالاتا باشلىقى نەنسى پېلوسى خانىمنىڭ ئايىغى تەيۋەنگە، تەيبېيگە كەلدى، يېتىپ كەلدى، ئاياق باستى. مۇشۇنىڭ ئۆزىلا سىزگە شۇنى چۈشەندۈرۈپ بېرىدىكى، ۋە باشتا بىز سىلەرگە سۆزلەپ بەرگەن ھېكايىلەر شۇنى چۈشەندۈرۈپ بېرىدىكى، بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تەيۋەن توغرىسىدىكى مۈجمەل سىياسىتىمۇ ئاخىرلاشتى. ۋەتەندىشىم، تەبرىكلەيمەن، مۇبارەكلەيمەن پۈتۈن دۇنيا خەلقىنى. مۇبارەكلەيمەن تەيۋەن خەلقىنى، پىرېزىدېنت سەي يىڭۋېننى. مۇبارەكلەيمەن باشتا ئېيتقاندەك ئامېرىكا خەلقىنى. بولۇپمۇ مۇبارەكلەيمىز تىبەت خەلقىنى، ئۇيغۇر خەلقىنى. تەيۋەن ئامېرىكا مۇناسىۋىتى بىر ئاساس، سىياسىي ئاساس ئۈستىگە قۇرۇلغان. ئۇ ئاساس ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش، ئۆزىنى ئۆزى باشقۇرۇش، ئەركىنلىك، كىشىلىك ھوقۇق، دېموكراتىيە ۋە قىممەت قاراشلىرىدىن ئىبارەت مۇشۇنداق سىياسەت ئاساسىغا تۇرغۇزۇلغان ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتى قويۇقلاشتى، چوڭقۇرلاشتى، كېڭەيدى، داۋاملاشتى. شۇنداقلا مۇبارەكلەيمەن نەنسى پېلوسى خانىم. مۇشۇ قېتىم مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا سۆزلىگەن ئەڭ ئاخىرقى بىر جۈملە سۆزىڭىز، بىز يېقىندا تەيۋەن بىلەن سودا كېلىشىمى ئىمزالايمىز. تەبرىكلەيمىز، ئاقساراي، پىرېزىدېنت جو بايدېن، سىز تۈنۈگۈنلەتىن ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ماقۇللانغان ئاندرويد تېخنىكىسى قانۇن لايىھەسىگە ئىمزا قويدىڭىز. خەير خوش، جۇڭگو كومپارتىيەسى. خەير خوش، جۇڭگونىڭ سودا شېرىكلىرى ۋە جۇڭگونىڭ سودا مۇھىتى. خەير خوش. دېمەك، مەن ئۈزۈپ ئېيتالمايمەن، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى مۇشۇ ھالقا، مۇشۇ كۆۋرۈك بېشى، مۇشۇ ھالەتكە، مۇشۇ دەۋرگە، مۇشۇ ۋەزىيەتكە يېتىپ كەلدى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. رەھمەت سىزگە. ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسىخان.